کور کمانڈر لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ گوشتگ کہ منی دل گار ءُ بیگواہی مردمانی ءُ آیانی کہول ءِ مردماں گوں است انت ءُ اے گپ ءَ یقینی جوڑ کناں کہ کس بے سبب چست کنگ مہ بیت۔ بلوچستان ءَ 50 درسد پولیس چوکی کنگ بوتگ ءُ آ اہل بلوچستان ءَ سلاہ ءِ تہاری ءَ چہ در کنگ لوٹاں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ بلوچستان ءِ لس مہلوک ءَ مہر ءُ محبت لوٹی، مہلوک سیکیورٹی چیک پوسٹ ءِ ساہگ ءَ چہ دور کنگ مئے عزم انت۔ تیوگیں ملک ءَ چہ مروچی سال ءِ سیمی پولیو مہم بندات کنگ بوتگ۔ جان سلامتی ءِ وزارت ءِ ردا 36 ضلعانی تہا 5 سال ءَ چہ کم عمر ءِ 1 کروڑ 35 لکھ چکاں پولیو ویکسین دئیگ ءِ ہدف نامینگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ تچک ءَ گوشتگ کہ لس گچینکاری دیمے سال ءِ اگست ءِ ماہ ءَ رند کنائینگ با۔ آئی ءَ گوشتگ کہ ما اے ہبر ءَ شر گیشینگ لوٹاں کہ لس گچینکاری دیمے سال ءَ با، چہ آئی ءَ پیسر ہچ پیم نہ با۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ معیشت جنجالانی دیمپان ایں، ما ایشی ءِ گیش ءُ گیواری ءَ گلائیش ایں۔ اے وہد ءَ لس گچینکاری ءِ ہبر نہ بیت۔ بلوچستان اسمبلی ءَ پاکستان تحریک انصاف ءِ رکن اسمبلی سردار یار محمد رند ءَ گوشتگ کہ عمران خان ءِ جار جنگ وتی گپے، بلے تنیگت ءَ اسمبلی ءَ چہ درآیگ ءِ فیصلہ نہ کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءَ پی ٹی آئی ءِ باسکاں یکیں وڑیں ہیال ءُ لیکہ ایں ءُ ہم خیال گروپے۔ درست ءَ سوج ءُ صلاح کنیں ءُ پدا فیصلہ کنیں اسمبلی ءَ چہ درآیگی کہ ناں۔ زانگ بہ بیت کہ چیئرمین تحریک انصاف عمران خان ءَ راولپنڈی ءِ جلسہ ءَ تران کنان ءَ گوشتگ کہ درستیں اسمبلی ءَ چہ استعفی دئیں۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا کوئٹہ ءِ سریاب روڈ ءِ سرا بوتگیں تیرگواری ءَ یک شکی مردمے بیران بوتگ، جبکہ آئی ءِ ہمراہ ٹپی جاور ءَ دزگیر کنگ بوتگ۔ ترجمان ءِ ردا ملزمان ءِ سیادی کالعدم تنظیم ءَ چہ، ملزمان ءِ قبضہ ءَ چہ 80 دستی بمب، دو پستول ءُ تیر برآمد بوتگ انت۔ حب ءِ دمگ بھوانی ءَ گیس ءِ سلنڈر ترکگ ءَ چہ سئے مردم ٹپی بوتگ انت، جبکہ چہ حب ءَ چہ بیہوشی جاور ءَ رستگیں ناشناسیں مردم ءَ اسپتال ءَ ساہ داتگ ءُ بیران بوتگ۔ گیس سلنڈر ءِ تراک ءَ ٹپی بوتگیں مردم بنداتی طبی کمک دئیگ ءَ پد کراچی ءَ ریفر کنگ بوتگ انت، جبکہ ناشناسیں مردم ءِ لاش کراچی ایدھی سردخانہ ءَ دیم دئیگ بوتگ۔ ماشکیل ءَ کیسکو ءِ کارندہ کرپشن ءِ سبب ءَ مہلوک ءَ لین ءِ آسراتی ءَ زبہر ءُ لین ءِ ریونیو محکمہ ءَ روگ ءَ نہ انت، بلکہ کیسکو ءِ کارندہ ءِ کیسگ ءَ روگ ءَ انت۔ آئی ءَ وتی لوگ ءَ ٹرانسفارمر جتگ، بلے آئی ءِ ہمساہگ ءُ نزیکی دمگ ءَ لین ءَ زبہر انت۔ سوراب ءَ گدر ءِ بورنگ ءَ کپتگیں 14 سالی چک ءِ لاش کشگ بوتگ، ہور ءَ چات ءِ دپ پچ بوتگ، چک نزیک ءَ لیب ءَ بوتگ کہ بور ءِ تہا کپتگ۔ ریسکیو ٹیم، لیویز فورس ءُ دمگ ءِ مردمانی جہد ءُ کوشست ءَ پد چک ءِ لاش کشتگ۔ کوئٹہ ءَ سارتی ءِ زور گیش بوتگ، دار ءُ کوئلہ ءِ لوٹ ہم گیش بوتگ۔ دومی نیمگ ءَ دار ءُ کوئلہ ءِ نہاد ہمینچو گیش بوتگ انت کہ لس مہلوک دار ءَ ہم بہا گپت نہ کنت۔ زانگ بہ بیت کہ کوئٹہ ءِ بازیں دمگ ءَ گیس ءِ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک سارتی ءِ رکگ ءِ ہاترا دار ءُ کوئلہ کارمرز کنگ ءَ لاچار انت۔ شہداد کوٹ ءِ تحصیل سجاول جونیجو ءِ مہلوک ءِ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ زبہر انت، بلے سجاول جونیجو اسپتال ءُ سول اسپتال بازیں سال گوزگ ءَ پد ہم ناسرجم انت۔ سول اسپتال گوستگیں 12 سال ءَ گچین بوتگ ءُ جاہگیرانی نادلگوشی ءِ سبب ءَ انگت ءَ نیم بندگ انت۔